سلام بینندگان گرامی و مخلصان همیشگی برنامه شفاخانه طبیعت از تلویزیون علم و طبیعت. بینندگان گرامی یادداشت می‌شوم که در برنامه امروزه نسبت خاصیت‌های شفابخشی موادهای شفایی غذایی موسمی که علاقه پخته رسیدن و در سر سیمو شما شدن صحبت داشته باشیم. قبلا شکرگزاری از دیار بیشت اوسو و وطن عزیزمان تاجیکستان میکنیم که خوشبختانه تمام موادهای شفایی غذایی تیار طبیعی رو پیشنهاد ما شما میکند و میتوانیم هدف امکان نسبت آنها اگر فهمیشه داشته باشه در پیشگیری و تبابت درد و لحظه استفاده شون برده باشیم. در برنامه امروزه بینندگان گرامی میخواستیم نسبت خاصیت‌های شفابخشی شلغم صحبت داشته باشیم. واقعا شلغم یکی از موادهای نهایت قدیمترین است و در اروپا این را نهایت به جای کارتوشکا یعنی میکشتند و استفادهش میبردند ولی خیلی که متخصصان خودشون اثبات کردن و حرف زدن که به خاطر اون جای شلغم رو کارتوشکا عوض کرد که بینید که شلغم در یک بوته یعنی یک دانه میبراید و حجمش از اون دل تا 10 کیلوگرم میشده است. یعنی البته این شلغم هایی که ما در دیار خودمون میکاریم و میگیریم و استفاده میبریم البته 100 شاید گرم هست ولی در حقیقت حجم او تا 10 کیلوگرم میرسد. البته این نظر ثبات متخصصان است که ما البته خیلی خوب میفهمیم و به خاطر اون یعنی تا اومدن کارتوشکا شلغم رو نهایت استفاده می‌بردن و کارتوشکا وقتی که مثلا وارد اروپا شد به خاطر اون کش کردن که شماره اون زیاد است. مثلا در یک بوته که شلغم اگر یک دانه شود کارتوشکا شاید در 15 و از اون زیادتر یعنی میوه میبندد. ولی بینید که نوتریسیولوگ ها افسوس هم میخورن که چرا که جای شلغم رو کارتوشکا عوض کرد، چون که 100 مراتبه از کارتوشکا خاصیت‌های شفابخشی بلند و خوب دارد. البته خاصیت‌های شفابخشی شلغم یعنی از در ادبیات‌های علمی با نام ریپا یادداشت می‌شوند. خاصیت‌های شفابخشش به واسطه از کامپوننت‌های داخلی او است و در حقیقت نهایت کامپوننت‌های زیادی دارد. مثلا گروه ویتامین‌ها، مینرال‌ها، البته که خوب و یعنی البته گلوکوز، فرکتوز، ساخاروز و یادداشت می‌شوم که در حقیقت مثلا در ترکیب شلغم نهایت مینرال های زیاد دارد، ویتامین های زیاد دارد و خاصیت های بلند شفایی دارد. اگر ترکیبش رو از نظر یعنی علمی اثبات کنیم مثلا ویتامین A دارد، رتینول اتستات، توکوفرول اتستات دارد که مثلا رتینول اتستات بتا کاروتینوید حساب می‌خورد. بتا کاروتینوید ها یعنی این علاقه ذخیره پیدایشی ویتامین A می باشد. بعد که مثلا بتا کاروتینوید ها از نظر علمی تا 400 نمود می شوند و بتا کاروتینوید ها در زیر تاثیر مثلا زینک در جگر با ویتامین A مبدل می گردند و ویتامین A یعنی به واسطه برای چشم، برای شبکوری، برای جگر، برای زخم ها، برای پوست، برای نخون، برای موی و در حقیقت یعنی یکی از آنتی اکسیدانت های نهایت خوب البته که سخت است. آنتی اکسیدانت ها ما می‌دونیم بینندگان گرامی که یعنی یک مواد های فعال بیولوژی ویتامین های A، C، E، D بر این هستند که یعنی در حقیقت فونکسیون فیزیولوژی حجره رو از نیستشوی که توسط تاثیر یعنی کسلرود آزاد یعنی کسلرود آزاد تاثیر میکند و حجره میفوتد یعنی که محافظت میکند. خوب سوابند رادیکال کسلرود رادیکال میگن از رادیکال های آزاد کسلرودی که واقعا به حجره تاثیر منفی میرساند و او رو نیست میکند و فونکسیون او رو نیست میکند و بعداً البته که میفوتد. ما که از 50 تریلیون حجره عبارت هستیم و ویتامین C یعنی کسلوته اسکوربینی دارد. باید راست شوم که از نظر نوتریسیولوگ ها یا متخصصان کسبی خوب بیننده گرامی ویتامین C و کسلوته اسکوربینی است. خوب اصلا وقتی که ما از داروخانه
ویتامین C یعنی میگیریم در اینجا یعنی یک از همین 6 کمپوننت داره ترکیب ویتامین C کسلوت اسکوربینی 6 کمپوننت است ولی وقتی که ما از داروخانه میگیریم که ما یعنی سینتتیک اون رو سینتزی اون رو میگیریم حالت سینتتیکی اون رو میگیریم که تئوری میکنن در فابریکای داروسازی یک کمپوننت دارد یعنی قریب که ما نمیتونیم بگیم که من یا که مثلا فکر کنیم که باوری داشته باشیم که اکنون همه ویتامین C کسلوت اسکوربینی وقتی که ما از داروخانه میگیریم همه کمپوننت های آن رو یعنی عوض میکنه ولی در ترکیب ویتامین C ترکیب شلغمی که ما با شما بیننده گرامی صحبت داریم همه کمپوننت ها است البته یعنی برای حجره رو قوت بخشیدن برای تنه پرده های یعنی کاپیلارها رو قوت بخشیدن ایمونیتت رو بلند کردن و عمر رو دراز کردن و در سطح ریاکسیون شیمیایی بیولوژی که در یک دقیقه در ارگانیسم ما شما 36 میلیون ریاکسیون شیمیایی بیولوژی میگذارد از نظر متخصصان در اکثریت آنها اشتراک میکنند و بعد اگر نگاه کنیم گروه ویتامین های B هست B1 تیامین است B2 ریبوفلاوین است B6 کسلوتای نیکوتینی است خوب B5 پانگاماوی است و یعنی کسلوتای فولیوی است کسلوتای فولیوی فلات ویتامین B9 قریب اکثریت گروه ویتامین های B در شلغم هست چرا که در حقیقت فونکسیون فیزیولوژی اونها نهایت مرکب است هم برای سیستم مرکزی عصب رو قوت دادن هم برای موشک رو یعنی قوت بخشیدن هم در سطح ریاکسیون شیمیایی اشتراک کردن که البته به گروه ویتامین ها ما یعنی ارگانیسم ما فعالیت نمیکنه یعنی ما زندگی کردن نمیتونیم همون طوری که از نظر علمی معلوم هست از این دل مثلا 15 نمودی ویتامین ها است 30 نمودی البته مینرال ها است 2000 فرمین ها است 200 نمودی گرمان ها است و ویتامین ها در شلغم نهایت بسیار است خوب البته یادداشت میشم که یعنی ترکیب شلغم یگانه مواد هست بغیر از کاپوسکی یک مواد نهایت یعنی مرکب و ضروری دارد که یعنی البته که کسلی رگ یعنی حجره های سرطان رو نصف میکند این گلوکوفرین است گلوکوروفرین که یعنی البته که سولفاروفرین هم یعنی به مانند گلوکوروفرین تاثیر میشد ولی گلوکوفرینی که در ترکیب شلغم هست یگانه المنتی است که مثلا حجره های یعنی سرطانی رو نصف میکنه ببینید تو این اندازه شلغمی که ما اون رو قریب که اونقدر خوب نمیدونیم شاید از این خاطر است که ما رو استفاده نمیبریم و اگر نسبت خاصیت های شفابخشی او نگاه کنیم در تمام درد و علت ها فایده دارد من همچون متخصص کسبی درد و علتی رو نامبر کردن نمیتوانم که شلغم در اون فایده خود نداشته باشد و عجیبش آن هست بیننده گرامی که یگان غیر نشان دادی ندارد خب از 150 تا 200 300 گرم در یک روز استفاده بردن او رو ما مصلحت میتیم یعنی اگر خاصیت های شفابخشی شلغم رو که اصلا او رو جوشانده استعمال میکنن بریان کرده استعمال میکنن با کارتوشک خوراک تیار میکنن در چند نمود او رو خوراک تیار میکنن اگر ما استعمال کنیم ببینید یعنی حالت عصب رو به تنظیم می‌دارد یعنی دپرسیا ها رو به تنظیم می‌دارد خواب رو خوب یعنی گرمان ملاتونینی که از هیپوفیز قشر معده سر پیدا میشود یعنی او رو فعال میکند خواب راحت میشه فشار رو معتدل میکند و بینایی رو خوب میکند چون که در اونجا خیلی که من در بلاگ گفتم بتا کاروتینید ها و فلاوونید ها دارد و فلاوونید های خود بیو فلاوونید هایی که در تیپ اثبات میکنن یعنی نوتریسیولوکو اگر بتا کاروتینید ها 400 نمود شود بیو فلاوونید 4000 نمود هست ببینید اونها خیلی زیاد هستن و در ترکیب شلغم ها این المنت فعال است و قریب در اکثریت درد و علت ها فایده خوب داره و اشتراک میکند و ببینید که این شلغم امروز ها که تیرما هست اومد زمستان است و شمال خوری هست و ترخیت هست برانخیت ها هست خوب گلزیندونک است استعمال شلغم رو جوشانده استعمال کردن برای ترخیت برانخیت پلیوریت پنیمونیا در جای اول است مثلا استعمال شلغم چه برای کودکان چه برای کلانسالان در آن همین شب روز بیننده گرامی یعنی قریبی که داروی رقم یک هم حساب میخورد برای نیست کردن تمام نمود بلغم ها
ба ғайр аз ин вақте ки мо шалғамро истеъмол мекунем ба рӯда ва меъда ниҳоят фоида дорад ва турширо нес мекунад ва ҳазмро хуб мекунад ва албатта ки қабзу садои рӯдаҳоро нес мекунад ва истеъмоли шалғам ҷигарро яъне дар ҳақиқат фоида мерасонад. хоб дар 100 грамм шалғам амагӣ 48 килокалория энергия дорад. яъне як анамо хосияти яъне гликемияш паст аст. ба ҳамин хотир мо метонем ки дар нафароне ки яъне касали қанди диабетони яъне диабети ду доранд бемалол истифода баранд ки ба қанд ҳам фоида дорад ва анамо яъне глюкоза қанди хунро ҳам ҳамеша ба танзим медарорад. ба ғайр аз ин барои ҳаракати рӯдаҳо масалан атанияи рӯдаҳо мешавад, ҳолати кори сусти рӯдаҳо мешавад ки истеъмоли шалғам ниҳоят хуб аст ва 100 триллион бинандаи гиромӣ 100 триллион микробиотикҳое ки дар рӯдаҳои мо ҳастанд функсияи физиологии системаи марказии дуюми асаби моро иштирок мекунанд, онҳоро фаъол мекунанд. яъне захираи хӯроки истеъмолии микробиотикҳо мешавад. барои геморрои бавосир ҳам беҳтарин хуб аст ва истеъмоли шалғам азбаски хосияти хуби пешобронӣ дорад ва талхаронӣ дорад барои резонидани сангҳои талха ва гурда ниҳоят хуб аст. аз ин хотир маслиҳат метиҳем ки агар рафту масалан сангҳои гурдаи талха зиёд бошад миқдори зиёдиро маслиҳат метиҳем. чаро? чунки ҳаракати сангҳоро пайдо мекунад ва албатта чӣ хеле ки мегӯянд як дарди сахтро яъне авҷи дардро албатта пайдо мекунад. аз ин хотир бо маслиҳати мутахассис аз ин яъне истеъмол кардан лозим аст. ва ёдрас мешавам ки дар ҳақиқат имрӯзҳо истеъмоли шалғам яъне қариби ки чӣ хеле ки дар боло гуфтам барои тамоми дарду иллатҳо азбаски бинандаи гиромӣ таркиби шалғам яъне элементҳо минералҳои калий дорад, магний дорад. хуб албатта бевосита барои кори дил, барои фишорбаландӣ дар мадди аввал аст, яъне фишорро ба танзим медарорад. хуб магний ки масалан дар таркиби шалғам ҳаст, агар мо ро истеъмол кунем аламон натриро берун мебарорад, яъне варамҳои дасту пое ки аз ҳисоби норасагии кори хуб албатта дилу гурда мешавад, онро бартараф мекунад. ва кале ки дар масалан мегирем таркиби шалғам ҳаст, яъне кори мушакҳоро қувват мебахшад, функсияи физиологии дилро қувват мебахшад ва фишорро ба танзим медарорад. ва мо медонем ки бе элементи магний ҳуҷайра фаъолият карда наметавонад. чаро? чунки яъне дар митохондриаи ҳуҷайра атф ҳосил мешавад. атфе ки масалан албатта ин сарчашмаи асосии энергияи инсон аст ки масалан агар энергия набошад ҳуҷайра фаъолият карда наметавонад. яъне бо иштироки магний глюкозае ки дар митохондра бо якҷоягии кислород яъне оксигене ки мо аз берун нафас мегирему 21.8 яъне қариб 22% таркиби ҳавои нафас гирифтагӣ мо аз оксиген яъне иборат аст. анаму сӯзиши ҳар дақиқа, ҳар лаҳза, ҳар сониявии масалан глюкоза бо дар митохондра яъне тавассути таъсири магний. магний тире баробари ёки магний баробари яъне гармии атф ҳам гуфта метавонем. инқадар бевосита лозим аст ва барои хобро ба танзим даровардан, барои кори мушакҳо, барои дарди масалан баданро нес кардан, барои судурукҳое ки дар масалан дасту пои мо мешавад ки дар он ҷо бевосита калтсиям ҳаст ниҳоят фоида дорад. ва ногуфта намонам ки элементи калтсие ки дар таркиби албатта шалғам ҳаст бо якҷоягии фосфор, бо якҷоягии оҳан, бо якҷоягии яъне мис ки дар таркиби шалғам ҳаст, яъне хуб оҳан, мис ва цинк дар ҳақиқат ин се элементе аст ки барои организм лозим ҳастанд ва хушбахтона дар таркиби яъне шалғам ҳаст. ва хуб албатта диёри бешносҳои мо 93% кӯҳистон аст ва мо нисбати микроэлементи иёд танқисӣ мекашем, яъне як зонаи эндемикӣ аст, вале бинед ки таркибаш албатта иёд ҳам дорад. ва мутахассисон исбот мекунанд ки шалғамро бинед ки ба монанди офтоб аст, гӯё ки аз офтоб энергия мегирад
و در حقیقت یعنی انرژی آفتاب رو به ارگانیسم ما میدهد و استعمال شلغم چخیلی در بالا ذکر کردن بیننده گرامی در همین شب و روز نهایت خوب است برای شمال خوری ها، برای سیل، برای بلغم رو تازه کردن. یعنی البته که در جای اول میستد و سرخنوی رو یعنی و معده رو و روده ها رو از ورم ها میگرداند و یادرس میشم که عصب رو آرام میکنه، فشار رو با تنظیم میدارد، دل رو قوت میبخشد. خب البته که برای یعنی کاری عضوهای جنسی هم مثل موقع نهایت کلان دارد. خب یادرس میشم بار دیگر که اون قریبی که غیر نشان داد ندارد و در برنامه امروزه باشد از این دل نسبت خاصیت های شفابخشی شلغم صحبت داشتیم و تنجی تنساتی خانواده شما تمنای همیشگی ما طیبون سلامت باشید.